سلامات كما يمسينا لو ما عندنا أوردن ستال بونوشك أوردن ستال مالت بدرجة هنسوق خلنا قدامي كالاي سالساين دبلنا نسوق عم كرينا كدمي يجين أونلاين كورس ناينوش كتنزقو بتدلي أين مبعتاوي آتو بين كورس ناينوش بأونلاين مهري خور حدا كتنزقو بتغليهم كتمارو تليفون يكسد لكم يهتصفلكم يمودتا شي أوردن ستال بونوشك فشتا قدامي أندرة كالاي تردية سالساي فيارة ربعي فمتا همشاي شتا شرشاي سيفنا كشوانا شبعي أتندا شمناي نيانا تشعي تيانا عسراي سكندق بينا هنتكذا مجمرا لمنتاي نتقوملو نكونكرانسه أو جدر نحرالنا هنا من قدامي تعاويتو كم دمان تمهارو كلاس بارنت ميت غوري فشت كلاسه ي اندر كلاسه ودي اب قدامي كفلي كالاي كفلي مهار نبل كم دما تنبرو درجه ناي غزا تي قدامي يتاشه كالاي دبرنات كماتي فشت تاشه اندر تاشه تريد تاشه نبلنا نوزح نموذ دار عينت كان تقوملو كيس قدام مصح ندقمنا فشتا andra tredje fjärde رابع حجي fjärde نبلانبر fjärde أين بلنا fjärde همشاي femte شرشاي sjätte شبعي sjuande شمناي åttonde تشعي نينا عسراي تيانا كاب عسرت حدا مبل عسرت هذا عسرت خلت دبلنا ترجان زربور ما ابنوش كم يكملين هاجي قدم كرينا قال يزيها قدم عم صحلنا كلنا ملينا يلفته عسرت حدا تولفته مبل عسرت غلطة ترتنده مبل عسرت سلسته فيورتنا مبل عسرت أربعة فمتنا مبل عسرت هموشة سايستنا مبل عسر شدشة صوتنا مبل عسر شوعته أتنده مبل عسر شومونته نيتنده مبل عسر شاته شوانده مبل عسرة سازين انترتا كم جيرا هنسوان خلواتي سي كاب عسرتا صاب عسرة سكانت زين نقمن يلفته تولفته ترتنده fjortana femtena sajstena sottende attende nitende sjuande vilka sjuande marsch نعلت كانت تقوملهم نخلينا تولد كالو علت قلت كلها نزخون نقرات نقلت نابنت أتنا ماي صوتنا ماي مش تبناي نوش كاجي عندي مع تناتنا تويكم أقرب عنه صوتنا ماي الشيء كاب إسراء هذا كاس كان رأين شو فشته مبل إسراء هذا شو أندرة مبل إسراء كلتن شو تردي مبل إسراء سلستن شو فيارة مبل إسراء أربعة شو فمته مبل إسراء حموشتن شو شتة مبل إسراء حدوشتن شو سيفنا ويكا شوانا مبل إسراء شوعتن شو أتنده
مبل إسران شمونتن شونينده مبل إسران شعتن ترتنده مبل سلاسة اسكندق منا كابيس راسها بسلاسة دولا شو فشته شو أندره شو ترده شو فياره شو فمته شو شته شو عنده شو سيبنده ويكا شو أتنده شو نينده ترتنده مبل سلاسة ترتي فشته إسران شعتن شو نينده سلاسة ترتينده سلاسة نحرك نتخلها ترتي فشته كم نما سلاسة كتنكونا ترتي أندره ترتي ترده ترتي فيارن دابلنا نتنقلات نتوان مبل 4 فورتينده نزين مثلا نمتاين تقومون نزبل كان نشيز كانت مجمرة زول أبنات كميناجة كبزلنا يبدن فينر هان var första hon var andra hon var tredje konkurrensen درجات كلنا نص قدام يمتيو نسا خليتي نسو دما سالساي تريدي نبلا نقلص نكلاس تمهارو han går i andra klasse hon går i tredje klasse de går i fjärde klasse vi går i femte klasse نتو تمهارو كلاسات دما كتقومولو تخيل نتولد كالو علت ياي بلاي فوتي فشتا نوفمبر ناب حدا ورحا علت حدا ورحا عصرت حدا تولد ياي بلاي فوتي أندر يانوار أنا أب كلاي يانوار علت كلتها ورحا تولد لالحامات سلازن علتهم نتولد كالون كتقومولو تخليها إيتاشت نورلو نتي زبلنا نتي دبري نتي قومت إيتاشا هون بور إي فشت إيتاشا نسا أب قدامي إيتاشا نبر دي بور إي تريد إيتاشا نساتهم عم نبل سالساي دبري ينورن دابلنا نبوز هنقرات كنت قوملنا نخل وردن ستال بونوش يبهالو نمسرق انت قوملنا مالتي نحزم بفلاك واحد الساعة 10 أقدس يوم فشتا andra, tredje, fjärde, femte, sjätte, sjuende, vilka syvende, åttonde, nionde, tionde. Bra. لو معزيات مثلا راح متمجمرة زي حبركم كلاتكم نشكة مهارة تدريو أمنا رويزر لكم بونلاين كم دما أنستهم أبكال هجرات زلوا أبو غاندا أبو إيجيبت أبو زخانة زلوا كتمرون تدليو كم دما أنستهم كنت صوبت كنا أبكال متازلو بونلاين كتمرات تدليا تمزقبو كاور حدش كلاس كجمري سسناي